ادا یزدانی کوں میں فجروکا آہدا کھڑاں، دل نہیں پیا ٻدھدا، میں گھوڑی تے چڑھ، گھوڑی تے وی نہیں پیا چڑھدا، میں کہ ٻیڑے تے چڑھ، مرݨا مرے، نکے نکے ٻال ہن۔ یزدانی صرف دل نہیں پیا ٻدھدا۔ باقی اے تساں ݙیکھو نظارہ اپݨا دریائے سندھ دے کرو۔ ساݙے ایں یوٹیوب چینل ساحل سندیلہ ولاگ کوں سبسکرائب وی کریسو تے دوستاں کنے وی سبسکرائب کرویسو۔ اساں ہیڈ تونسہ دریائے سندھ۔ ݙیکھاں عوام اپݨا نظارہ کریندی ودی ہے۔ گڈو گڈو تے ٻیڑا چل ڳئے دریا دے وچ۔ دوست چکر شکر لیندے پن اپݨا۔ ذرا نا شاعری سݨ۔ پہلا ولاگ ہے، غلطیاں کوتاہیاں ہوسن، لیکن سامݨے ہیڈ تونسہ بیراج دی پل ہے۔ اے دریا دیاں لہراں تے موجاں تے۔ اے پیا ناراض ودے یزدانی صاحب۔ فتح آہدے میکوں لوڑھݨ آیو کیوں ہے؟ دوستو، پسند کریسو تے ایں ٹائم اجازت گھندے پئے۔ اللہ حافظ، زندگی تے وت ملاقات باقی۔